ملکی حالاں دلگوش کنیں۔ بلوچی زبان ءِ زالبولیں ازمکار ءُ احوالکار شاہینہ شاہین ءِ کوش ءَ نام گپتگیں یک ملزمے دزگیر کنگ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ملزم سمیت سعید آمید گس ءِ تہا دزگیر کنگ ءُ پولیس ءِ حوالہ کنگ بوتگ۔ شاہینہ شاہین ءِ وکیل جاڑین دشتی ءَ ایرادی نقطہ ءِ سرا ملزم ءِ دزگیری ءَ پیسر ضمانت رد بوتگ۔ تربت ءِ احوالکار ءُ ازمکار شاہینہ شاہین 5 ستمبر 2020 ءَ تیرگواری کنگ ءُ کشگ بوتگ۔ کہول ءِ مدعیت ءَ آئی ءِ لوگواجہ نوابزادہ مہراب گچکی ءُ آئی ءِ ہمراہ سمیت سعید ءِ ہلاف ءَ ایف I R نبشتہ کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ایف I R ءَ نام گپتگیں دومی ملزم لوگواجہ تتکگ ءُ اشتہاری ملزم قرار دیگ بوتگ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔